سلام بیننده ارجمند، تحولات تازه تاجیکستان و جهان را در برنامه اخبار آزادی منظور شما میکنیم. امروز سه‌شنبه 21 سپتامبر. حالا توجه کنید به سرخطی موضوعهای برنامه امروز. در مراسم در تاجیکستان برهان‌الدین ربانی رئیس جمهوری سابق افغانستان را که 10 سال قبل مرگ طلبی طالب در خانه‌اش کشت یاد کردند. او در اوج قدرت مانند رئیس جمهور غنی فرار نکرد و مردمش را در وضعیت بد قرار نداد. ادامه ماجرای تجاوز پسر 13 ساله در ناحیه رودکی، همسایه‌ها یکدیگر را به تهمت‌گویی ضد هم عیبدار می‌کنند. نشده همی کار نشده نمیخوام که همی کار شود. فرزند ما بگناه است. فرزند ما هم بگناه است. رئیس نو آمد و قرار رئیس پیشین را بیکار کرد. تصمیمی از نو تقسیم کردن زمین‌ها در مومن آباد اعتراضی ساکنان را به بار آورد. در مدت 3 روز زمین را گفتن ای خوزو با تغر را دادن. خوزی میگن که شما با سود مو کی را دستوتیم؟ رئیس نوهر دستوتیم. امروز در سفارت افغانستان در شهر دوشنبه مراسمی یادبود برهان‌الدین ربانی رئیس جمهوری سابق و رئیس شورای عالی صلح افغانستان دایر شد. ربانی 10 سال قبل در خانه زیستش از سوی یک پیروی مرگ طلبی طالبان که در سله‌اش مواد منفجره پنهان کرده بود کشته شد. برهان‌الدین ربانی را در تاجیکستان اکثریت میشناسند و نامش را گرامی می‌دارند. همکارانم شهلا عبدالله و علیشیر ظریفی در این مراسم شرکت داشتند و این گزارش را تهیه کردند که حال آن را منظور شما میکنیم. این دعا را در حق برهان‌الدین ربانی خواندند. از درگذشت رئیس جمهوری پیشین و رهبر شورای عالی صلح افغانستان 10 سال سپری گشت. صبح امروز در یک همایش در سفارت افغانستان در تاجیکستان از او یاد کردند و از کارنمایی‌هایش گفتند. رهبر شهید استاد پروفسور برهان‌الدین ربانی یکی از رویدادهای بزرگ تاریخی امان و انتقال مسالمت آمیز قدرت را رقم زد و این سنت نیکو را به پایه‌گذاری گذاشت. او در اوج قدرت مانند رئیس جمهور غنی فرار نکرد و مردمش را در وضعیت بد قرار نداد. قرار بود در این مراسم برخی از منصبداران حکومت قبلی افغانستان از جمله صلاح‌الدین ربانی پسر برهان‌الدین ربانی شرکت کند. در سفارت گفتند صلاح‌الدین ربانی را دعوت کرده بودند ولی دلیل حاضر نشدن وی را شرح ندادند. برهان‌الدین ربانی را که رئیس شورای عالی صلح افغانستان بود، ماه سپتامبر سال 2011 یک عضو طالبان که خود را قاصد صلح آنها معرفی کرده بود، در خانه‌اش در شهر کابل کشت. نماینده گروه افراطی که حالا افغانستان را در دست دارد. محمد علم ازیدیار معاون رئیس سنت افغانستان گفت کشورهای منطقه و همسایگان افغانستان باید تهدید و خطرهای طالبان را جدی بگیرند زیرا آنها با اشغال افغانستان آرام نمی‌ایستند. اینا پدیده قابل اعتماد نیستند. اینا ابزار هستند برای تهدید منطقه. اینا ابزار هستند برای استعمار کشاندن منطقه و از جمله افغانستان. اینا ابزار هستند تا اینکه تهجر، افراطگرایی را، تروریسم به دنیا صادر بکنند. سفیر افغانستان در تاجیکستان از محمد علم ازیدیار معاون سنت افغانستان خواست وکیلان پارلمان افغانستان با برگزاری جلسات در برابر حکومت اعلان کرده طالبان واکنش نشان دهند. از پارلمان افغانستان تقاضا میکنم که لطفاً اجماع خود را به وجود بیارند. جلسات خود را در گوشه خاک افغانستان یا بیرون از افغانستان سمت سو بدن تا این حکومت متعجل طالبانی را کسی به رسمیت نشناسد. برهان‌الدین ربانی سال 1993 پرزیدنت افغانستان شد. طالبان سال 1996 حکومت او را از کابل بیرون راندند و کشور را به جنگ دوامدار کشاندند. برهان‌الدین ربانی در تاجیکستان هم محبوب و نامش معروف است. حکومت تاجیکستان در اول ماه سپتامبر با برهان‌الدین ربانی و نیز قهرمان ملی و وزیر سابق دفاع افغانستان احمدشاه مسعود اردن درجه اول اسماعیل سامانی داد. در ادامه موضوع افغانستان همکاران ما صحبت داشتند با احمد ولی مسعود، یکی از نمایندگان جبهه مقاومت ملی و عمک رهبر جبهه احمد مسعود، و درباره جنگ آنها با طالبان پرسیدند. همکاران ما اکرم عبدالقهار از تلویزیون نسته شفریه در این مصاحبه نخست از احمد ولی مسعود درباره کجا بودن خودی احمد مسعود پرسید. بله، بسم الله الرحمن الرحیم. بله، اونا زنده هستن
جایش محفوظ است و انشالله که پیامش به زودی منتشر میشه. در افغانستان قرار دارد یا به کشور خارج هجرت کرده؟ جایش محفوظ است، به خاطر مسائل امنیتی گفتن نمیتوانیم، اما جایش محفوظ. قبل از فتح منطقه های مهمترین پنشر از سوی طالبان، جبهه مقاومت ملی خیلی زیاد در باره غیر امکان بودن ضبط این دره میگفتند. سبب در یک مدت کوتاه از دست دادن نقاط اساسی پنشر در چی است؟ خب ببینید، یک قوت تقریبا از 33 ولایت افغانستان جمع میشه در مقابل یک ولایت و همچنان گروه‌ها و گروه‌های تروریستی خارجی که متعلق به کشورهای منطقه میشدن، اینا جمع میشن در مقابل یک ولایت، یک مقدار زیاد سلاح و مهمات امکانات میارن و بالاخره بعد از یک هفته 10 روز میتونن که خود خط جبهه را بشکنانن، اما پنشیر مکمل گرفته نمیتونن. فعلا مقاومت وجود داره و پنشیر اکثر مناطقش در دست مقاومتگرا هستن و انشالله که مقاومت انتشار پیدا میکنه در بسیاری ساحات دیگه افغانستان. آقای مسعود، شما بخشی سیاسی جبهه مقاومت ملی رو در اختیار دارید و کارهای سیاسی میبرید. آیا عبدالرشید دوستوم، کریم خلیلی، محمد محقق، عطا محمد نور و دیگر سران جبهه مقاومت اول با شما در تماس هستند؟ تمامشان با خود رهبری جبهه در تماس هستند و انشالله الرحمن شما به زودی میبینید که در واقع یک مقاومت همه شمول در تمام افغانستان جای میگیره. همگی مصمم بر مقاومت هستند، جوان هستند. یادمان باشه که در افغانستان فعلا مقاومت یک دایره مردمی شدن. یک گروهی به نام طالب آمد مشتشان باز شد و فهمیدن که غیر از جهل و جنایت هیچ چیزی ندارن و غیر از بعضی گروه‌های تروریستی را که اینا به کار میبرن چیز دیگه ندارن. نه اینا حکومت داری کرده میتونن، نه خدمات اولیه ارائه کرده تانستن، نه در واقع تانستن سیاستی که انسانی باشه اون را آماده بکنن. در واقع هر روز به جنایت ادامه میدن. پس همه مردم افغانستان، زمینه تمام رهبرایی که بودن، جوانایی که هستن، زنان افغانستان، همشون در واقع جزء کلان مقاومت هستند. در اون قسمت هیچ شک نداشته باشید. بیننده ارجمند، شکل کامل این مصاحبه را در سامانه رادیو آزادی CW azadi.org و صفحه آزادی ویدیو در شبکه اجتماعی یوتیوب می توانید تماشا کنید. ماجرای آزار جنسی یک پسر 13 ساله از سوی یک جوان 18 ساله در ناحیه رودکی ادامه پیدا کرد. بنابر دعوای مادر نابالغ جبر دیده، دادگاه عالی تاجیکستان حکم دادگاه زینه پایان را به اعتبار کرده دستور داده است که قضیه از نو سنجیده شود. این در حالی است که هر دو جانب دعوا با هم خویشند و در همسایگی زندگی می‌کنند. پیچیدگی این قضیه را در گزارش همکارم شهلا عبداللهیوا ببینید. پدر یک جوان 18 ساله میگوید از قرار دادگاه عالی با دستور بیکار کردن حکم دادگاه زینه پایانی نگران شده است. این حکم به پسرش ربط دارد که ماه نوامبر سال گذشته دادگاه ناحیه رودکی او را با عیبنامه حرکت‌های بداخلاقانه نسبت یک پسر نابالغ به 160 ساعت کار اصلاحی محکوم کرده بود. پس از شکایت‌های جانب جبردیده، دادگاه عالی این قرار را بیکار و با گمان حرکت زورآوری دارای خصوصیت شهوانی پرونده باز کرد که تا 20 سال زندان را پیش بینی می‌نماید. اسپرتیزم طبی را به نظر نمی‌گیرند. اسپرتیزم طبی تازه برآمدگی. در قرار دادگاه عالی دلیل بیکار کردن حکم زینه پایانی تفتیش ناپوره و به نظر نگرفتن بعضی جزئیات قضیه گفته شده است. این مرد ادعا دارد که مادر نابالغ با خانواده آنها خصومت دارد و بنابراین پسر او را تهمت کرد. نیم سال پیش قطعی اویله ما خصومت مثال یک کیبر داشت، کیبر همسایه در بدیوال دختری با خاله اویله ما میشود. کیبر داشت، چی داشت که مثال به همین جنگ و جنجال شید، همین گپ قپیده. ادعایی که مادر نابالغ 13 ساله آن را به اساس خوانده میگوید پسرش در چند حالت از سوی عبدالشونده آزار جنسی دیده است. رادیوی آزادی آخر سال گذشته از این قضیه گزارش داده بود. آن زمان مادر پسر جبر دیده نقل کرد که پس از شکایتش به پلیس شوهرش از او جدا شد. حالا این زن نمیخواهد درباره این قضیه بیشتر صحبت کند.
шавҳари собиқи ӯ фарзандашро ҷабр дида намеҳисобад ва таъкид мекунад ки пофишории модари кӯдак боиси аз ҳампошии оилааш гардид. ҷонибҳои баҳс пайванди хешутаборӣ доранд ва ҳоло ҳарду тараф худро ҳақ меҳисобанд. дар назар аст рӯзҳои наздик мурофиаи додгоҳӣ баргузор гардад. солҳои охир хабарҳо аз озори ҷинсии ноболиғон бештар расонӣ мешаванд. дар аксар ҳолат ҳомиёни ҳуқуқи кӯдак бар ин таъкид мекунанд ки мақомоти тафтишотию додгоҳӣ дар чунин баҳсҳои ҳассос бояд мунсифона амал кунанд. як тасмими мақомоти ноҳияи муъминобод дар бораи тақсими замин гурӯҳе аз сокинони ин ноҳияро нигарон кардааст. раиси нави ноҳия қарори ҳамтои пешинашро ки 12 сол пеш содир шуда буд бекор кардааст ва дар натиҷа 200 оила аз ҳаққи истифодаи замин маҳрум мондаанд. дар тоҷикистон мавзӯи тақсим ва истифодаи замин солҳо боз мавзӯи доғ боқӣ мемонад ки боиси баҳсу даъво ва моҷаро байни сокинон мешавад. маҳмуҷон раҳматзода аз ҷузъиёти баҳси замин дар муъминобод гузориш медиҳад. сокинони деҳаи садбаргоҳи ноҳияи муъминобод ҳар рӯз ҳамин гуна ҷамъ мешаванд ва аз ин ҷо ба дари ҳукумати ноҳия ва ниҳодҳои адлия мераванд. онҳо мехоҳанд заминҳояшонро баргардонанд. раиси ноҳияи муъминобод лутфия шарифзода қарори раиси пешини ноҳияро ки 12 соли пеш баромадааст бекор карда замини онҳоро ба каси дигар додааст. гапсари 230 ҳектор замин меравад. ҳамин 200 хоҷагие ки дар ҳамҷо аз ҷо истифода мебуд, на фақат саҳмдорон. ман саҳм доштам, баъди гирифтани ғалам, баъди гирифтани чим, ҳамун замин боз дар ихтиёри ҳамин маҳал мешид. ҳамин маҳал истифода мебурдам. баъди гирифтани саҳму боз гов мечаронам, подача ҳамчун подача истифода мебурдам. эътирози сокинон аз моҳи июн ба ин су идома дорад. дар натиҷаи он додситони ноҳия 7 июни соли 2021 қарори раиси ноҳияро бекор кард. вале мушкил ҳал нашуд. аввал мақсад кардем ки ҳамин гап ҳамин ноҳия набарояд. мо ба раис ноҳияи муъминобод мухорӣ кардем. 60 нафар одам рафтем мухорӣ кардем ки ҳамин саҳми замини моро биё битем, гапи мо ба ягон ҷо наравад. вай ваъда кард ки мара 2 рӯз сурок битен, ман идораи замина файрод мекунам, ҳуқуқшиносоро файрод мекунам, маслиҳат мекунам, ҳамин корро ҳал мекунам. раиси ноҳияи муъминобод лутфия шарифзода қарори худро иштибоҳ номид ва дар нишасти матбуотиаш дар моҳи июл гуфт аз ҷузъиёт огоҳ набуд. раиси ноҳия ягон тарҳи замина намеравад чен кунад ва қарор биброрад. дар пишти қарор тамоми иҷрокунандаҳо шурӯъ аз архитектура, аз сармеъмор, аз кумитаи замин, ҳуқуқшиноси мақомоти иҷроия, роҳбари дастгоҳи раиси ноҳия ва муовини соҳаи кишоварзии раиси ноҳия дар пишти қарор имзо мекунанд. сипас қарори раиси ноҳия ба имзо расонида мешавад. вале соҳибони замин мегӯянд бовар надоранд ки зердастони раис чунин корро бе дастури ӯ анҷом дода бошанд. онҳо ин далелро ҳам меоранд ки чаро то ҳол иштибоҳ ислоҳ карда нашудааст. дар муддати 3 рӯз замина гирифтан айхозу ба тағара додан ҳозир мегӯянд ки шумо ба суд мо киро дастудтем, мо раис ноҳияро дастудтем. эътирозгарони муъминободӣ мегӯянд ки дар сурати идома кардани чунин ҳолат як рӯз ҷамъ шуда ба душанбе ба назди қасри президент мераванд то шикояти худро расонанд. маҳмуҷон раҳматзода, озодӣ, муъминобод. қарор аст тоҷикистон бо ёрии иттиҳоди аврупо дар мавзеи хирманҷои ноҳияи шамсиддин шоҳин барои паноҳандагони афғон як урдугоҳ бисозад. деҳаи хирманҷо дар сарҳад бо афғонистон ҷойгир аст. дар ин бора як манбаъ дар ҳукумати ноҳия рӯзи 21 сентябр ба радиои озодӣ хабар дод. ва бинандаи арҷманд, вақти барномаи ахбори озодӣ инҷо ба поён мерасад. ташаккур аз шумо ки то ин лаҳзаҳо бо мо будед. хабару гузоришҳои дигарро дар сомонаи радиои озодӣ cw.ozodi.org бихонед ва дар саҳифаи озоди видео дар ютуб бубинед. то мулоқоти баъдӣ, худо нигаҳдоратон.